دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ مرچی ما گپ کناں بلوچستان ءِ نودربرانی جیڑہانی سرا۔ ما وہدے کہ گنداں کہ ہما نودربر کہ بلوچستان ءِ تہا وانگا یاں، آ مدام ریاستی جبر ءِ آماچاں۔ آ مدام احتجاج ءُ دگانی سرا یاں، آ مدام پریس کلب اور کیمپانی تہا یاں۔ اور ہما نودربر کہ شہ بلوچستان ءَ در وانگا یاں یا کہ پنجاب ءَ یا قائد اعظم یونیورسٹی اسلام آباد ءَ یا کہ ملتان ءُ دومی جاگہاں چہ بلوچستان ءِ ڈنی صوبہاں چہ، اودا ہما ریاستی داشتگیں گنڈاہانی ظلمانی یا کہ جبرانی آماچاں یا کہ اود اسکالرشپ ءُ آیانی ایڈمیشن ءُ طریقہ کارانی سرا مدام احتجاج ءُ دھرنا دئیگ بئیگا ایں۔ بلے مرچی ما گپ کناں بلوچستان ءِ میڈیکل کالجانی نودربرانی جیڑہانی سرا کہ یک نوکیں نوٹیفکیشنے گندگا اہتہ کہ پاکستانی سرکار ءَ بزاں پی ایم سی ءِ نیمگا چہ اہتہ کہ ہمے اسٹوڈنٹ نودربر کہ مکران میڈیکل کالج یا کہ جہلاوان میڈیکل کالج خضدار اور لورالائی میڈیکل کالج کہ ایش 2018 ءَ چہ ایشانی نودربرانی ایڈمیشن بوتہ اور اے پچ بوتگاں۔ ہما روچاں چہ بگر تا روچ مروچی اے نودربر نوں سیمی چارمی سال انتش کہ اودا وانگا۔ یک نوکیں نوٹیفکیشنے اتہ ہمے کہ ایشی اسٹوڈنٹانی، یک نودربرانی رجسٹریشن کنگ ءِ خاطرا آیانا دگہ یک چکاسے یا ٹیسٹے بزاں گرگ بی کہ کجام چکاسا سوبین بی گڑا آئی ءَ را مدار، آرا ایڈمیشن رسیت یا رجسٹریشن بی، نہ تو آ وتی درہیں واباں پتائیت ءُ لوگا برو۔ ہمے سرحال ءِ سرا ما گپ کناں، مرچی ما آرتہ مئے تران مراگش ءِ مہمان ایں، مئے دیدگیں سنگت واجہ ڈاکٹر ساجد اکبر بلوچ کہ آ وت مکران میڈیکل کالج ءِ نودربرے ءُ چارمی سال ءِ نودربرے، فورتھ ایئر اسٹوڈنٹے۔ ما آئی ءَ را ہمے ہبر ءُ حالاں جست کناں کہ ہمے ریزن چی ایں، وجہ چی ایں، جواز چے دئیگا ایں، پرچا رجسٹریشن بند کنگا ایں، پرچا اے نوکیں ٹیسٹے آرگ ءُ دئیگا ایں، پرچا اور ہمے طریقہ کار چی ایں رجسٹریشن ءِ؟ آیا اے سرکار پاکستان ءِ گورنمنٹ ءِ نزوریاں یا کہ پاکستان ءِ ایجوکیشن ادارہانی یک دگہ سازش ءُ پندلے کہ پہ بلوچ نودربرانی دیما آرگ بئیگا ایں؟ منتوار واجہ ڈاکٹر صاحب کہ شما آہتے مئے دیوان ءَ۔ سلامت بات ئے واجہ تو۔ جی، ما ہبر ءُ حال کناں، بندات ءَ تو مئے چاروکاں بگوش کہ ہمے شمئے دھرنا نشتگ مرچی 10، 12 روچ ایں، پریس کلب ءِ دیما، شمئے جند ءِ ہمے مسئلہ ءِ جند چی ایں؟ ایشی جند ءَ پیسر مئے چاروکاں سرپدی بدے کہ جیڑہ ءِ جند چی ایں؟ سر، جیڑہ ءِ جند اش انت کہ بلوچستان توکا سئے میڈیکل کالج کہ جو انو نوک بنتگاں 2018 ءَ، آئی تو یکے مکران میڈیکل کالج ایں، یکے خضدار میڈیکل کالج ایں، یکے لورالائی میڈیکل کالج ایں۔ اے باقاعدہ 2018 ءَ 5 مئی ءَ جستیں کہ فنکشنلائز بوتگاں، آنی توکا جستیں کہ ایڈمیشن اسٹارٹ بوتگاں، آ نودربر وانگا آن شروع کتا۔ 2013 ڈاکٹر مالک ءِ دورہ اے کالجانی جو بل ایں چہ اسمبلی ءَ پاس بی اور 2018 جا کر 5 سال بعد اے فنکشنلائز باں، نو پچ باں۔ اے کالجانی توکا انو موجودہ دورہ چار بیچ موجود ایں، تو سینئر موسٹ جو بیچ ایں، فورتھ بیچ ایں، مرتبہ چارمی سالے وانگا ایں، تو پر جلا third year, second year, first year ءِ نودربر کہاں۔ چونکہ ہر جو میڈیکل ادارہ کہ ہستاں، یک ضرور یک ادارے گوں مستریں بندوک باں کہ چاہیاں چہ آئیں ڈگری رسیتے، او یک انچیں ادارے گوں بندوک باں کہ آنی ایگزام ءَ گیتے۔ تو مئے جو سئیں میڈیکل کالج آں، آ یونیورسٹی آف بلوچستان ءِ گوں ما ایفیلیٹڈ آں۔ آئی جو شروعات دو جو بیچ آں، آ بلوچستان یونیورسٹی گوں افیلیٹڈ آں، جو جلے دو بیچ آں، آ بمز یعنی کہ جو بولان میڈیکل یونیورسٹی آف ہیلتھ سائنس آئی گوما ایفیلیٹڈ آں۔ پدا مارا جو ڈگری وغیرہ جاری کنگ بیتی، آ جو لائسنس وغیرہ دیگ بیتی، آئی اتھارٹی پاکستان میڈیکل کمیشن نیمگا دیگ بیتی۔ چونکہ 2018 کہ میڈیکل کالج بنے تاں، 2018 اینڈا پاکستان میڈیکل اینڈ ڈینٹل کونسل آ ٹائما کہ موجود ءَ، آئی یک وزٹ کتگا، آ وزٹ نام زیرو وزٹ۔ تو زیرو وزٹ توکا اچی کہ تی کالج توکا کمی بیشی کہ بیتیں، تو آنی بارہ ترا گوشی کہ تی ای چیز کمیں یا آ چیز کمیں، تی ہاسپٹل ریکوائرمنٹ کم آں یا ٹیچنگ اسٹاف کمیں، تو آرا دیمے رندا کہ ما کہاں تو اشی پورا بکن، وتی کمی و بیشیاں بغیر گو۔ آ زیرو وزٹ گوشگ بیتیں، آ as a official visit consider کرنا بیتیں۔ آ وزٹ بوتگا تقریباً 6 دسمبر 2018۔ پدا وہدے کہ 2019 کہ بوت تو ادا مردماں، گورنمنٹ مردماں آئی فیس جو استیں کہ رجسٹریشن واسطہ جمع کتگا۔ چونکہ پدا عمران خان حکومت اتکگا 2018، تو آئی جو استیں کہ PMDC visit است بلوچستان ءَ ستمبر ماہ ءَ۔ آئی دو روچ ءَ پیسر جو استیں کہ پاکستان میڈیکل اینڈ ڈینٹل کونسل ختم کنگ بو اور راتوں رات شپ و شپ جو استیں کہ پاکستان میڈیکل کمیشن بنائینگ بو۔ تو پاکستان میڈیکل کمیشن، ببخش، پاکستان میڈیکل کمیشن کجام سال ءَ جوڑ کنگ بو؟ پاکستان میڈیکل کمیشن سر، 2019 جوڑ کنگ بوتا۔ جی، جی۔ جی ہاں، 2019 عمران خان دور مطلب بوتا ایش۔ جی ہاں سر، عمران خان دورا ای جوڑ کنگ بو۔ او ہرچی کہ PMDC تا آ درست ختم کنگ بو تو PMC حوالہ کنگ بو۔ تو ای دوران ءَ لمبائیں پیریڈ تک تقریباً 7 8 ماہ یا تو گوشت کن سال مدت تک ایشانی دھرنا چلے، کورٹا کیس کو PMDC والا ہم۔ تو ایشان زرت کہ اپر جو ایڈمنسٹریشن آرا ریموو کو، لوور ایڈمنسٹریشن آ زرت یک ڈپلومیٹک پالیسی ءِ تحت تاکہ مردم کوکار جاک مکنن۔ تو مطلب گوشت کنے کہ تو 2019 ءِ توکا اور 2020 ءِ توکا جو استیں کہ PMC وتی یک شکل ءِ توکا ہاتک، آ بھی 2020 ءِ مڈ ءَ۔ پدا تئی 2021 ءَ جو استیں کہ مارچ ءَ پاکستان میڈیکل کمیشن ءَ یک پریس ریلیزے جاری کت کہ بلوچستان ءِ ہمے سئیں میڈیکل کالج کہ انو کہ اشان توکا اسٹوڈنٹ وانگا ہم، اشان ءَ وتی رجسٹریشن ءِ واسطہ یک اسپیشل ایگزام دیگ لوٹی۔ گڑا ما اسٹوڈنٹاں، لس اسٹوڈنٹاں کوکار جاک کو اے بابت ءَ، وتی ایڈمنسٹریشن، وتی گورنمنٹ ءِ کرا وتی حال رسینت، گڑا آ مارا یقین دیانی کو کہ اے وڑیں ہچ چیز نہ بیتے۔ خیر، آ ٹائم ءَ 17 مارچ ءَ بعد انو پرا تئی 6 دسمبر ءَ پہ دوبارہ یک ہمے پریس ریلیز ریلیز بو دوبارہ کہ بلوچستان ءِ ہرچی کہ نودربر ہستاں کہ آناں وتی رجسٹریشن ءِ واسطہ یک اسپیشل ایگزامے دیگ لوٹی۔ و اگاں یک نودربرے اے اسپیشل ایگزام آں چی فیل کہ بی تو آرا ڈی سیٹ کنگ بیتے۔ چونکہ پاکستان میڈیکل کمیشن وہدے کہ یک کالج ریکگنائز کن تو آئی سے اسٹیپاں۔ نمبر 1 اشیں کہ آئی توکا ہاسپٹل ایں۔ نمبر 1 مین چیز اسپتال ایں کہ آئی توکا 400 بیڈ ءِ یک ہاسپٹل بیتیں۔ اسپتال توکا درائیں ڈپارٹمنٹ موجود بباں، جیسے کہ آئی ڈپارٹمنٹ ایں، ڈینٹل ڈپارٹمنٹ ایں، ENT department, surgery ایں، پیڈز ایں، میڈیسن ایں، اے درائیں ڈپارٹمنٹ موجود ببنتیں۔ ایشی انچی علاوہ دگہ اکوپمنٹس ہستاں۔ پدا دومی جو استیں کہ فیز انت، آ تی کالج ءِ رجسٹریشن ایں کہ کالج ءِ توکا پروفیسر، ایسوسیٹ پروفیسر، اسسٹنٹ پروفیسر، پدا ڈیمونسٹریٹر، پدا لیبز وغیرہ، لیب اکوپمنٹس، لوور اسٹاف، اے درائیں چیز پدا آئی توکا کانگو سیکنڈ اسٹیپ ءَ۔ تھرڈ جو اسٹیپ استیں، آ اسٹوڈنٹ ءِ رجسٹریشن ایں۔ اسٹوڈنٹ ءِ رجسٹریشن ءِ طریقہ کار اش انت کہ اسٹوڈنٹاں یک فارم ءَ دیگ بی، او آہاں ہمے فارم فل کنگی ایں، 5 ءَ چہ 6 ہزار آئی فیس ایں، آ فیس ءَ دینتی آنی رجسٹریشن بیت ایں۔ بلے پاکستان میڈیکل اینڈ ڈینٹل کمیشن گوشگا ایں کہ بلوچستان ءِ جو سئیں میڈیکل کالج اسٹوڈنٹ آناں وتی رجسٹریشن کنگ ءِ واسطہ یک اسپیشل ایگزام دیگ لوٹی۔ نوں اگاں ما پاکستان میڈیکل کمیشن ءِ آئی جند ءِ کانسٹیٹیوشن، آئین، ایکٹاں کہ چاراں، 256 یا 260 غالباً ہمچو ایکٹ انت آئی توکا۔ تو آئی توکا ہچ جاگہ آئی وتی کانسٹیٹیوشن توکا اے چیز منشن نہ کتا کہ یک کالجے کہ فنکشنلائز ایں کہ آئی توکا اسٹوڈنٹ نودربر 4 سالیں وانگا ہاں کہ آ جو استیں کہ ایک انٹری ٹیسٹ پاس کتا، آ جو استیں سلیکشن جو استیں کہ بولان میڈیکل کمیشن چی، بولان جو استیں کہ یونیورسٹی چی، بولان کالجاں چی بوتا، آ میرٹ ذریعہ ای جو استیں کہ کالجاں اتکگاں۔ آہانی سالانہ ایگزام جو استیں کہ بلوچستان یونیورسٹی گرگا ایں، بلوچستان یونیورسٹی وت پدا ایچ ای سی ءَ چہ ایفیلیٹڈ ایں، ایچ ای سی وت فیڈرل ادارہ ایں، ٹھیک ہے؟ گڑا چی جواز چی دیگا ایں؟ مطلب، آئی گپا کنگا ایں، جواز چی دیگا ایں؟ آئی سر یک ورڈ منشن کتا وتی سرکے توکا کہ registration of these students is irregular، مطلب ای نودربر جو ای کالجاں توکا وانگا ارریگولر، ارریگولر بیس، مثال آ ای دیگائیں کہ ایشانی توکا جو اسٹوڈنٹ وانگا آئی اجازت چی بغیر داخل کنگ بوتگاں۔ نوں ما گوشگاں کہ بھئی مئے کالج بنتگاں 2018، مئے زمانہ بوتا P M D C act پاس بوتا 2013، مطلب 2013 چی 2018 ءِ دوران 5 سالاں آ ٹائم بایدیں جستیں کہ گورنمنٹ ءَ رجسٹر بکتینا، بلے کہ نہ کتنتی۔ 2018 جستیں کالج پہ بوتاں، زیرو وزٹ بو، آفیشل وزٹ ءِ واسطہ فیس جمع بوتاں، آفیشل وزٹ بوگی اتی، پی ایم ڈی سی ءَ شما وت ڈیزالو کو، 1.5 سال ءَ شما پی ایم ڈی سی و پی ایم سی کلیش چلتاں، 2019 ءَ جا کے یا 2020 ءَ جا کے پی ایم سی وت وترا منینتی۔ نوں ہمے 1.5 سال ءِ دوران ءَ نی شمے کوتاہی بوتگ کہ شما نیتکگے۔ اور شما جستیں کہ کالجانی حال نہ گتا، اوشا کہ شما مئے بغیر اجازت ءَ کتا، بھئی 2018 تو موجود نہ بوتگے، ما تی چون اجازت ءَ بگرن؟ وہدے کہ تو موجود نہ تی اجازت چون گرگ بیتے؟ اوشی کہ نوں ای ارریگولر بیس ہم۔ نوں ویسے سر طریقہ کار اشیں کہ اگاں یک ایوڑیں جستیں کہ واقعہ سرکمسٹانسز بنتے بوتگاں پاکستان توکا کہ مختلف صوبہ توکا ادارہ یا جستیں کہ میڈیکل کالج پچ کنگ بوتگاں۔ او آئین توکا جستے کہ اسٹوڈنٹ فائنل ایئر تک وانگ بوتاں، آ رجسٹر نہ بوتگاں۔ اور پی ایم ڈی سی ءَ باقاعدہ آن ریکوگنائز نہ کتا، بلے وہدے کہ آ آخری اسٹیج ءَ اتکگاں، پی ایم ڈی سی آن ریکوگنائز کتا، بلے پینلٹی آنی سر لگتا، گورنمنٹ سر پینلٹی لگتا، آن پینلٹی فور کتا، آن جرمانہ داتا، بلے ہچبر جو استیں کہ پاکستان میڈیکل اینڈ ڈینٹل کمیشن جو کہ ختم بوتا، آئی وتی ہچبر جو استیں کہ پورے لائف پر جو استیں کہ 72 سالے جو استیں پیریڈ ءَ ہچبر جو استیں کہ اے وڑیں کارے نہ کتگ کہ اسٹوڈنٹ وانگان آنا ٹیسٹ گتگ و آنا جو استیں کہ آنی لائف ختم کتگ و آنا گوشتگ کہ ٹیسٹ ءَ شما فیل بے، شمے کریئر مکمل طور ءَ ختم کنگ بیتیں۔ تو ہمے پریس ریلیز ءِ کراپ ءَ تقریباً 13 روچ بوگائیں کہ نودربر کوئٹہ پریس کلب ءِ دیما سردی ءَ جو استیں کہ نشتگاں و ایشی خلاف ءَ زھرشانی کنگا ہم۔ بدبختی سر اشیں کہ ما نشتگاں نوں پریس کلب ءِ دیما، ہر ایک کہ بھئی پریس کلب ءِ دیما نندگا ہچ نہ بی۔ ما گوشے پریس کلب ءِ کہ دیما نندگا ہچ نہ بی، گڑا ما نوں چی بکناں؟ ما برواں نوں ریڈ زون ءَ وترا لٹ بواریناں، وترا ایف I R بکناناں، وترا بگرائیناں، نوں مئے آواز گوش دارگ بیتیں۔ گڑا تنیگہ سیتا کس نیاتتا چہ سرکاری مردماں کسی ءَ نیاتتا گوش نداشتا شمارا؟ چی اسٹوڈنٹانی مسئلہ ہر وھداں ہستاں بلوچستان ءِ تہا اور مدام اسٹوڈنٹ ہما طبقہ بوتا کہ آ ہر شعبہ ءِ مردمانی ہمراہداری کرتا، کوآپریٹیو بوتا زیادہ تر۔ پدا نودربر تی قوم ءِ فیوچر آں، باندات آں، گڑا ہما کہ قوم دوست پارٹی کہ ووٹش گتا اسمبلی ءَ پہ قوم ءِ نام ءَ شتگاں، آ دگرانی مردم گلہ کنگ کہ مسلم لیگ و پیپلز پارٹی ءَ اے دگہ ہر چیز کہ ہستاں۔ بلے ہما بلوچ قوم دوست پارٹی کہ اے ورناہانی فیوچر ءِ مسئلہ یک جنریشن ءِ، گڑا آیانی نیمگ ءَ چشیں گوش گزاری یے یا کہ شمئے گپش گوش داشتہ، فہمتہ، کسے آتہ سرکار ءِ نیمگ ءَ؟ سرکار ءِ نیمگ ءَ چہ تقریباً سر مارا 13 روچ بوگائیں، ہچ مردم نیتکا، یک بھی مردمے نیتکا۔ ما وت سیکرٹریٹ ءَ امروز ذلیلاں، سیکرٹریانی کرا رواں، برے لالا رشید صاحب ءِ کرا شتگاں، احسان شاہ صاحب ءِ کرا شتگاں، ہیلتھ سیکرٹری ءِ کرا شتگاں، دگہ جو وزرا ہستیں آنی کرا شتگاں۔ آوا ایون کہ مسئلہ صحیح نہیں کہ بھئی بلوچستان ءِ جستیں کہ اسٹوڈنٹانی گوں اے وڑیں چیزی کنگ بوئیں یا پاکستان میڈیکل کمیشن اے وڑیں ایکٹ پاس کتا، آ وڑیں چیزیں صحیح نہیں۔ او باز کہ صحیح ہیں، آ اوشی کہ منی دستان ہیں، فیڈرل دستان ہیں۔ اچھا، ہیلتھ سیکرٹری جو استیں کہ نورالحق صاحب ہیں، آ مطلب نیشنلسٹ مردمی کن، آ نوں مارا اوشی شما ٹیسٹا بدیے۔ ما اوشا ما چیا بدینے، اوشی فارمیلٹی۔ ما اوشا کہ فارمیلٹی گورا گرگا ہے چیا۔ اچھا، آ گوشن کہ شما ٹیسٹا بدیے، شمارا ما درسانا پاس کناں۔ آو، ما گوشن کہ بھئی پاکستان میں، آو، مطلب شی، اوشی کہ شمارا پاس کناں۔ نوں ما گوشن کہ بھئی پاکستان میڈیکل کمیشن شمئے گپ ءَ چون زوری مارا پاس کن؟ انو ریسنٹلی سر نیشنل لائسنگ جو ٹیسٹ یک پاکستان میڈیکل کمیشن ءَ، اے وکیر بدبختیں ادارہ اتکا عمران خان دورا، انچ ڈاکٹر و درست ذلیل آں۔ نیشنل لائسنسنگ ٹیسٹ یک شی لاگو کتا کہ اسٹوڈنٹ کے پاس بھی ارا اے ٹیسٹ دیگ لوٹی۔ نو مارا بھی آ ٹیسٹ کر دیگی گو۔ آئی واسطہ دنیا ء کوکار جاگ بو، گڑا پی ایم سی او کہ ما اسٹوڈنٹ ء ریلیکس کئیں، ریلیکسیشن دئیں۔ گڑا اول رندا کہ ریزلٹ ات، گڑا 94 ء، سیکنڈ ٹائم ء کہ ریزلٹ ات، گڑا 4% ء، 4% صرف پاس اتاں۔ نوں ما گوشاں، ما چون شمئے گپ ء سرا باور بکناں کہ پی ایم سی وت گوشتا کہ ما پاس کئیں، پر ریزلٹ زیادہ 4%۔ نوں مطلب اے وڑ 4 سال آیانی بعد اگاں تو فیل بوتے، تئی ما کیریئریں زندگی ء واب ہر چیزیں زر تو خرچ کرتا، وہد داتا، یک سوچے داتا، زندگی ء مقصدے داتا کہ تئی پروفیشنل لائف تو جوڑ کرتا، آ درہیں پتا برو گسا ہر دے تو چکاس ء پاس نہ کرتے۔ جی ہاں، چنچو جی ہاں، اسٹوڈنٹ ہمے گپ۔ تقریباً چنچو تئی خیال ء 600 اسٹوڈنٹ آں اوورآل کہ متاثر بیگ ء، ہمے زدے تہا آیگ ء، چنچو اسٹوڈنٹ آں؟ جی ہاں، اے ٹوٹل جو اسٹوڈنٹ آں، 600 اسٹوڈنٹ آں اور ہر کالج توکا 200، 200 اسٹوڈنٹ آں۔ اچھا سر، اشانی جو سلیکشن ہستی آ بی ایم سی کنتیش۔ ہرچی کہ ٹاپ میرٹ ء جو اسٹوڈنٹ آں نا، آنا بلوچستان ڈن را دیگ بی۔ او ہرچی کہ پر جلے کہ باں، آ بی ایم سی ء دیگ بی۔ او آئی تھرڈ نمبر ء کہ ہستاں، آ ہمے کالج ء را دیگ باں۔ پر فورتھ نمبر ء پدا بی ایم سی ء توکا بی ڈی سرا واں۔ اچھا، اے ٹیسٹانا جو گتا ایم ڈی کیٹ جو ٹیسٹ کہ آ یک ٹیسٹ جو ترا میڈیکل انٹری بوگے واسطہ لازمی ہے نا، ایم ڈی کیٹ ٹیسٹ۔ اے ٹیسٹ وت منی جو زمانگا ایچ I سی گتا۔ پدا آئی ء بعد یو ایچ ایس ء گتا، پدا آئی ء بعد بمزا گتا۔ اے درا فیڈرل گورنمنٹ ء چی ایفیلیٹڈ ادارہ۔ تو مطلب اش کہ وتی فیڈرل ادارہانی سری جستیں کہ کریڈیبلٹی سر بھی شک کنگ ء۔ تو شک کہ ارریگولر اتکگاں۔ بھئی، ایم ڈی کیٹ کہ پاس کتگ گڑا ارریگولر چون بی؟ پاکستان میڈیکل انو کہ فورتھ میں بیچ سر، فورتھ بیچ ء ٹیسٹ پاکستان میڈیکل کمیشن ء وت گتا، انو کہ نوکیں ریلیشی، یک نوکیں رولے دگہ بھی آورتگ کہ پاکستان تیوگیں پاکستان ء جستے کہ یکیں روچ ء ٹیسٹ بیتیں و پاکستان میڈیکل کمیشن وت بنائینی۔ فورتھ بیچ ء اسٹوڈنٹ وت پدا ہمے پاکستان میڈیکل کمیشن ء داتگیں ٹیسٹاں چی اتکگاں۔ تو نوں گوشے کہ ارریگولر انگور تو مطلب حساب ہے کہ وتی جندے بھی کریڈیبلٹی سے شک کنگ ء۔ گڑا اے حساب ء چون ارریگولر بوتاں؟ اگاں آ تو گوشے کہ بغیر اجازت ء اتکگاں، گڑا مئے غلطی نہ انت۔ بلوچستان گورنمنٹ ء ادارہ پک کتگاں، آنی ذمہ واری بوتگ کہ ایشاں رجسٹر بکن۔ نوں مارا وتی رجسٹریشن کنگ ء واستہ ما در پہ در بلوچستان گورنمنٹ واب ایں۔ نوں تو شما سے میڈیکل کالج ء نام گرگ ء، لورلائی میڈیکل کالج یا جھالاوان میڈیکل کالج، خضدار، مکران میڈیکل کالج، اے سئیں میڈیکل کالجانی تہا فرض کریں دو آں مئے بلوچ بیلٹ آں، یکے پشتون بیلٹ آں۔ گڑا پشتون بیلٹ ء، اے کہ بلوچ بیلٹانی تہا ادا ہوں پشتون اسٹوڈنٹانی ایڈمیشن ہستاں، سیٹ ہستاں، جاگہ ہستاں، اور پشتونانی جندے لورلائی ہوں متاثر بوتگاں گوا۔ گڑا شمئے انو کہ دھرنا و احتجاج و زہرشانی ہر چیزے کہ کنگ ء شما پروٹسٹ ء، ایشی تہا پشتون اسٹوڈنٹانی کنٹریبیوشن یا ہواری یا ہمراہداری چطور، چہ حد تک گون گوں شما؟ سیٹ تو جی او، اے جو میڈیکل کالج ہستاں، ایشان توکا ہر ڈسٹرکٹ ء وتی کوٹہ ہستیں۔ چاہے یا چاگی بہ بیت، چاہے یا پشین بہ بیت، چاہے لورالائی بہ بیتیں۔ تو ہمے سبب لورالائی توکا بھی ہر ڈسٹرکٹ ء جو سیٹ ہستاں۔ بلے کر معذرت ء گما کر گوشگ کر نلوٹی، بلے پشتون سک کم ایں۔ منی جندے کلاس توکا تقریباً نباں سر ہشت آں چہ نو پٹھاناں، یکے بھی دوستیں کیمپ ء موجود نہیں۔ اوورآل مئے کالج ء چہ یا اوورآل کیمپ ء توکا شش ہفت باں، باقی درست بلوچ آں۔ او، مطلب، نہ ہونے کے برابر آں۔ ہمراہداری نہ کنگا من نزانی آئی وجہ چی یا تو شما ایز اے اسٹوڈنٹ انچو گروپ آتگی دگہ آرگنائزیشن تنظیمی نیمگا چہ نہ آتگی، وتی اسٹوڈنٹ جند آتگی نا کہ جتا جتا ہیں جی آؤ، کلاس جی آؤ، ما درست ہیں۔ ایز اے اسٹوڈنٹ آتگی۔ گڑا شما پلان چی ہیں؟ اگاں ادا شما پریس کلب دیما شور گوش دارگ مبی یا کہ واقعی یا شما گپا مزوراں، گڑا شما چی پلان کنے؟ شما طریق چو سوچتا ہے شما تک کجا رہے؟ ما سر کوٹا شتگ ایں اور ما ایشی خلاف پٹیشن بھی دائر کتا اور مئے اولی ہیئرنگ بھی بوتا، مارا کوٹا اسٹے بھی داتا۔ مطلب، فی الوقت جستے کہ ٹیسٹ جندے پوسٹپون کتا، کر کینسل نہیں، پوسٹپون دی۔ پدا پی ایم سی مردم کاں ظاہر اب گپ جناں وتی مدعا پیش کناں۔ اور اگاں ما ادا ہائی کورٹ ء بکٹن بھی آ بوتگاں سپریم کورٹ ء جستیں کہ آئی چیلنج بکناں۔ نوں ما کہ وھدے کہ اولی روچا مئے کہ اسٹے کہ ما رسے گڑا ما روشی کیمپ ء ختم بکنے۔ نوں ما گو کہ ما کیمپ ء ختم چہ بکناں؟ نوں ما کورٹ ء کر ما عزت ء کنیں، آئی و کریڈیبلٹی شک و نیستیں، بلے ما نوں کیمپ ء کہ ختم بکناں اور آ پی ایم سی بیتیں اور آ وتی دگہ جواز پیش بکن اور مئے کیسا جستے کینسل بکن، پدا ما ٹیسٹ دیگ لوٹی۔ نوں ما شما کیمپ ءِ توسط ءَ جستیں کہ گورنمنٹ ءِ سرا جستیں کہ یک پریشری بلڈ اپ کنیں تاکہ مئے جستیں کہ گپ برزا برو۔ تو ما ہمشی ملاقات کنگا ایں گورنر صاحب ءِ گوں، ما تقریباً مئے سے ملاقات بوتا۔ گورنمنٹ ءِ مطلب رولنگ جو پارٹی گوں ما کس ءَ مارا ہچ سپورٹ نہ داتا، گورنر ءَ سپورٹ داتا۔ اور ایشی بابت ءَ شبیر لہڑی صاحب جو کہ پاکستان میڈیکل اینڈ ڈینٹل کمیشن جو سابقہ ایں، آئی پریزیڈنٹ ہوں بوتا اور بی ایم سی ءِ جستیں کہ پرنسپل ہوں بوتا۔ آئی من لک منت واراں کہ آئی جستیں کہ مئے ہمراہداری کنگا ایں یا گورنر ءِ گوں ما یک جاگہ مئے و آئی جستیں کہ یک میٹنگ ہوں بوتا۔ آئی فل بریفلی آئی چیزانا بیان کتا کہ آ وت پریزیڈنٹ بوتا پاکستان میڈیکل ڈینٹل کمیشن ءِ جو کہ ختم بوتا۔ تو آئی درستیں مثال داتاں کہ کے پی آئی وڑ کالج بنتگاں، پنجاب بنتگاں، سندھ بنتگاں، بلے ما وتی زندگی ءَ نہ یک اے وڑیں رولے پاس کتا، نہ مئے ریت بوتا، نہ روایت اے وڑیں مئے پاکستان میڈیکل ڈینٹل کمیشن ہچبر گندگ بوتا۔ تو گورنر صاحب آئی یک میٹنگ ایر کتا پاکستان ءِ صدر ءِ گوما عارف علوی ءِ، تقریباً بوت کن کہ باندا آئی میٹنگ بیتیں۔ تو آ گوشی کہ من کوشش کئیں کہ آرا اے میسج ءَ ڈیلیور بکیں و بسمجھانیں کہ بھئی بلوچستان ءِ اسٹوڈنٹانی مستقبل داؤ ءِ توکا ایں۔ نوں ما ہمیشی انتظار ءَ ایں اور چاریں اگاں نہ بوت۔ من ترا دگہ جستے کناں، گوں تو چونکہ نودربرے ئے، یک بلوچستان ءِ تہا نوں ما گندگ ءَ آں کہ شما ایکٹیوسٹ ہستے۔ بلوچستان ءِ تہا ما گندگ ءَ آں کہ مدام نودربر اسٹوڈنٹ جتا جتائیں کالجانی، جتا جتائیں یونیورسٹیانی ہر وہداں ہڑتالانی تہا آں۔ یکے وَ ایش کہ ایشی وجہ چی اور دومی پدا یک گپے من دے ہوار کناں گوں کہ ما کہ گنداں بلوچستان ءِ تہا پاکستانی سرکار ہر وہداں 2 سال ءِ تہا یا 3 سال ءِ تہا بدل ہمے ہاتر ءَ کنگ بیت ایں کہ آ لس مہلوک ءِ زندمان ءِ تہا بدلی آرگ ءَ ناکام ایں اور نوکیں سرکار ءِ آرگ ءِ مول ءُ مراد ءُ مقصد ہمیش ایں کہ آ لس مہلوک ءِ یا کہ سرکار ءِ چلائینگ ءِ یا کہ شریں گورنمنٹ ءِ دئیگ ءِ ہاترا یا کہ مخلوقات ءِ زندگی ءِ تہا بدلی آرگ ءِ ہاترا یک شریں سرکارے۔ بلے ما آدگہ تکانی ترا جست نہ کناں، من ترا صرف نودربرانی جست کناں کہ نودربر پرچا ہڑتال آیاں ہر وہداں، یکے، اور دومی ایشی کہ آیا اے سرکار ءِ، پاکستان ءِ سرکار ءِ بدلی کہ بلوچستان ءِ تہا ہر 3 سال ءِ تہا بی، اے نودربرانی زندمان ءِ تہا، یعنی وانگ ءُ زانگ ءِ تہا، ایجوکیشن ءِ تہا بدلی یے آہتہ؟ انچو سرکار ءِ بدلی ءَ؟ جی ہو، ظاہریں بدلی اوکے کہ لوگ ءِ سروک ءِ مٹ بی و ظاہریں پدا گوشداروکوں پر الگ بناں۔ نوں جیسے 2013 کہ ایکٹ پاس بو اور 2018 کہ اے مئے کالج جیسے کہ بنے تھا نا، 5 سال گیپ ایں۔ اے 5 سال دوران ءَ جیسے گورنمنٹ ہچ نہ کتا۔ نوں پاس بوتگاں ڈاکٹر مالکی زمانگ ءَ۔ پدا فنکشنلائز بوتگاں ما جیسے بزنجو صاحب ءِ زمانگ ءَ۔ پدا انو ای مسئلہ آتکا جام کمال زمانگ ءَ۔ پدا جام کمال جو استیں کہ ڈیریل بو، پدا عبدالقدوس بزنجو صاحب ات۔ نوں ای وڑا آ گوشی کہ آئی زمانگ ءَ پاس بوتگاں، آئی بادے بکتیں، یا گوشی کہ آئی زمانگ ءَ جو استیں کہ ایڈمیشن اسٹارٹ بوتگاں، بادیں آئی رجسٹر بکنائینتیں۔ گوشی آئی زمانگ ءَ کتا نہ کتگیں، بلے نوں ما وا پریزنٹ ءِ توکاں۔ نوں پاسٹ ءَ کہ بگراں بگیش ما وڑ ما ایوڑی گار باں، اسٹوڈنٹ وڑ کئی کرا برو پاسٹ ءِ چکر ءَ۔ مئے و گناہ نہ بوتگ کہ گورنمنٹ چینج بوتگاں۔ اے نوں ظاہر گورنمنٹ شمئے وتی جستیں کہ ذمہ داری کہ انوں موجودہ دور ءَ جستیں کہ چیزاں ڈیل بکنے، اسٹوڈنٹاں ڈیل بدیے۔ نوں دگہ یک سر بدبختی ایشی کہ انوں کرنٹ جو سچویشن ءَ اپوزیشن نیست۔ ثنا بلوچ بتلا وتا اشٹی ما گوشتے کہ ما اپوزیشن توکا ما اسٹوڈنٹانی آواز چست کئیں، بلوچ آواز چست کئیں، بغیر بدار۔ انوں آ گورنمنٹ یکی بینچ سرا، نوں ما نزاناں ما کئی کرا برواں۔ لہتیں انچی کہ وزرا ہستاں، آ تعلیم جند نیستی، آنی کرا روے، آ نزان کہ پی ایم سی جند چی۔ نوں آ ہمے گپا چون گوش داراں؟ نوں شبیت یک دو کہ وانندہ دراتکگاں، آ اوں وت گورنمنٹ سیٹاں توکا نشتاں، گورنمنٹ گوں الائنس جوڑ کتگی۔ آ و ہچ چیزا مطلب تنین جرے ما 13 روچ یک مردمے گورنمنٹ نمائندہ ای جستی کہ مئے گپ گوش نہ سوائے گورنر ایگا۔ تو اے جستی کہ ای جو مطلب مسئلہ مسائل آرگ بنتے وقتاً پہ وقتاً، ای بھی اسٹوڈنٹ ظاہر ہے انو موجودہ دورہ اسٹوڈنٹ یک بلائیں رول ہستیں۔ اسٹوڈنٹ پولیٹکس ہے یا اسٹوڈنٹ موجودہ جو سچویشن ہے توکا، تو اے بھی ہستیں کہ اسٹوڈنٹ آنا ڈائیورژن کنگی، امرو بیا روڈ سرا مارا 13 روچ ما پریس کلب سرا دیما نشتگ، باید ہے ما وتی کالج لائبریری بوتینا، وتی کتاب دیما بوتینا، بگین تے نا کہ سردی سرا ٹٹر رگاں اور ذلیلاں۔ تو مطلب اشی اسٹوڈنٹ ڈائیورٹ بوگا، اسٹوڈنٹ وانگا چہ ابید سڑکانی سرا آرگ بوگا، آ جستے کہ دماغ ڈائیورٹ کنگ بوگا، آ تو مایوسی پھیلائینگ بوگا۔ ہرچ وقت مایوسی پھیلائینگ بیتی، ہمے چیزانی سرا جستے کہ اسٹوڈنٹ تاکہ مایوس بہ بنتیں، ہمے جنجالانی توکا بہ بنتیں، گیش و گیوار بہ بنتیں، وتی چاگرد ءِ بارا سوچت مکناں، وتی جو زمینی حقائق یک اسٹوڈنٹے ءِ ذہن ءِ تہا تو ایر کنے کہ تو باندات روچ ڈاکٹری بے نہ بے، آ چون ونت کرت کن؟ جی آؤ۔ آؤ ظاہر پروٹیسٹ کننا، آؤ روڈ انا نندی نا، آؤ کیمپ جن نندی نا، آئی کرو دگہ آپشن، آ نو گند، آ ایشور نہ، آ نزاں، اے دلجم نہ کہ ما نو بوانی من ایشی موز رساں یا نہ رساں۔ تو اعلان کنگے کہ تر نہ رساں۔ نو آؤ ظاہر آئی کرو دگہ راہ نے نہ، یا تو کیمپ جن تو یا ہمے وڑیں طریقہ کن۔ مشی ما انو نشتگاں اسٹوڈنٹ بازی انچو سک مایوس نہ، اوشے کہ مارا اگا خدا نہ خواستہ کشگ کی بی گڑا ما کجا رواں؟ مطلب، مئے دگہ راہ پشت نہ کپی، ما دگہ خودکشی چہ علاوہ دگہ ہچ کت نہ کنیں۔ تو مطلب، انچی یک سچویشن اسٹوڈنٹانی سرا، بزگانی سرا آلگ بوتا۔ جی ہو، اے باز بایدیں چوناہا ہمے کہ مئے بلوچ پارٹیاں کم از کم اے وڑیں سینسیٹیو یا کہ حساسیں مسئلہ کہ ہستاں نودربرانی پروفیشنل ادارہاں 600 نودربرانی زندگیانی، یعنی کیریئرانی، یعنی فیوچرانی مسئلہ و جنجال ایشاں بایدیں سیریسلی بزوراں۔ مئے نیکیں واہگ گوں شما گوناں، گوں شما وتی جہد ءَ برجاہ دارے، الم ءَ شما سوبین بے۔ منتوار کہ شما آہتے مئے مرچیگیں دیوان ءَ۔ منتوار شمئے کہ شما مئے آواز بوتے اور مئے آواز ءَ را دیما برگ ءِ ذریعہ بوتے۔ لک منتوار مئے چون سلامت باتے۔ جی شرفمنداں، انچو کہ شما اشکنگ ءَ ات، چارگ ءَ ات، واجہ ڈاکٹر ساجد اکبر کہ آ بلوچ میڈیکل نودربرانی جیڑہ ءِ سرا گپ کنگ ءَ آیا کہ ایش دگہ رنگیں جاور جیڑہاں کہ بلوچ نودربرانی سرا آرگ و مشگ بئیگ ءَ آیاں، بلے ہما کہ بے سروکی، بے کماشی یک قومے ءَ را، یک علاقہ ءَ را، یک نودربرے ءَ را، یک ادارہ ءَ را اگاں رہبرے مہ بی، یک آرگ لیڈرے مہ بی، آرگ ءَ دیما گپ کنوکے مہ بی، اور گپ ہر کس کہ دیما ایں آ وتی رنگ ءَ بہ بی تو یک دشمنی ءِ ساہگ ءَ بنندی، گڑا آ قوم ءِ باندات چون بی؟ ہمے ورنا کہ 600 نودربرانی فیوچر ءِ باندات ءِ جیڑہ ایں، مسئلہ ایں، باید ایں ہما پارٹی کہ قوم دوست وترا گوشاں، آ قومی مسئلہانی سرا کم از کم سنجیدہ بہ بنت و ثابت بکناں کہ ما واقعی قوم ءِ واستہ کارا ایں، مئے گو یا کہ آ دگہ پاکستانی پارٹی کہ ہستاں، مسلم لیگ و پیپلز پارٹی، آنی تہ جتائیں فرقے ہستیں کہ ما تہنا فنڈنگ ءَ تک محدود نہ ایں، ما تہنا روڈ و بجلی و گٹر ءَ تک محدود نہ ایں، ما وتی قومی مسئلہانی سرا، ما وتی قومی جیڑہانی سرا، ما وتی قومی ہستی ءِ سرا کار کنگ ءَ دیما روگا ایں۔ گوں ہمے دانکاں دیوان ءِ وہد ءُ پاس آسر بی، زندمان وش با۔